ل5 دقايق. وين انا رايح؟ بجيب وين الاغراض رايح؟ وبجي وين يا روحي. ايش بدك شي من برا؟ وقتها تجيب لي الحية اللي قلت لك عليها. شو بدك؟ الحية اللي قلت لك عليها قداش عندي وانا نقول لك جيبها لي جيبها لي. لك يا روحي، ايش بدك بالحية؟ صرعتي راسي فيها. يعني بدكم تلموا الشمل ولا بدكم عم تدوري على نصك التاني؟ لا والله، نصي الثاني راهو قاعد حذايا، لقيته. لقيتي؟ واه لقيته. ايوه، انت لا بالقصف لا بالدنيا، ما في شيء بيمشي معك. جزائرية ما اقدر لك غير ربي. انت يحوس عليها ويقول لك جزائرية وما يقدر لكش غير ربي. اسكتي، ها وصلاني معي لفوق خلص. هذا الكوت. بلا ما اكل قتلي. ها يلا، بدك شي من برا غير شي؟ جيب الحية وارواح. خلص هم. حطها في جيبك. حاضر. روح. ما راح احكي، اجيب لك حية غير الحية. والو، روح. يلا جمعوا لموا الشمل واقعدوا سوا. انت واحد منا. يلعن.